ئىككىنچى خەۋىرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2026-يىل 6-ئاينىڭ 23-كۈنى، ھەپتىلىك سەيشەنبە. ئىككىنچى خەۋىرىمىز مۇنداق، بۇنىڭغا دىققەت قىلىسىز، ۋەتەنداش. بۇنى يۇقىرىقى قوشۇۋېتىشكە كۆڭلۈم بارمىدى، ئايرىم سۆزلەيمەن دېدىم. بۇنىڭدا يەنە بىر ھېكمەتلىك ھېكايە ئاڭلايسىلەر، ۋەتەنداش. ئەۋۋەل ئاڭلاڭ. نېمە شۇنداق بولدى مېنىڭ؟ ھەمىشە شۇنداق بولىدۇ يا. ھە، مانا. ماۋزۇ مانا. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جۇڭگونى يەنە زىيارەت قىلىدۇ. ۋەزىپە ئۆتەش مەزگىلىدە تۇنجى قېتىم بۇ ئۆلكىنى زىيارەت قىلغان پىرېزىدېنت بولۇپ قالىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 22-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 5-ئايدا بېيجىڭنى زىيارەت قىلغاندا، جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن يۇقىرى دەرىجىلىك سۆھبىتى ئۆتكۈزگەندىن كېيىن، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ مۇنداق دېگەن ئىدى: مۇشۇ يىل ئىچىدە مەن جۇڭگونى يەنە بىر قېتىم زىيارەت قىلىمەن. خوڭكوڭ مەتبۇئاتى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: تاشقىرى دۇنيا شۇنىڭغا ئىشىنىدۇكى، پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق ئېيتقاندا، گۇاڭدۇڭ ئۆلكىسى شېنجېن شەھىرىدە ئۆتكۈزۈلىدىغان ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىسادىي ھەمكارلىق يىغىنى شېنجېن يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىغا قاتنىشىدۇ. خوڭكوڭ يۇلتۇزلۇق ئارال گېزىتى باش دېتونىدا جىن شاۋخۇا مەخسۇس يازغان بىر پارچە ماقالە، يەنى جۇڭگوغا نەزەر ماۋزۇلۇق ئوبزور ماقالىسى ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى. 1972-يىل ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى نىكسون مۇز ئېرىش بىلەن جۇڭگو زىيارىتىنى باشلىغاندىن باشلاپ، ھەر نۆۋەتلىك ئامېرىكا پىرېزىدېنتلىرىنىڭ جۇڭگودا ئىزى قالدى. مەركەزلىك ھالدا بېيجىڭ، شاڭخەي قاتارلىق شەھەرلەرنى زىيارەت قىلدى. بۇنىڭدىن باشقا، شىئەن شەھىرى جۇڭگو 13 قېتىملىق خاندانلىقنىڭ قەدىمكى پايتەختى بولۇپ، ئامېرىكا پىرېزىدېنتلىرىنىڭ قىزىقىشىنى قوزغىغان. مەرھۇم پىرېزىدېنت رېيگان، سابىق پىرېزىدېنت كلىنتون، سابىق پىرېزىدېنت جورج دابليۇ بۇش كېلىپ زىيارەت قىلغان ئىدى. جورج دابليۇ بۇش شىئەنگە بارمىدى، خىتاي ئاشۇرۇپتۇ بۇنى. جورج دابليۇ بۇش، سابىق پىرېزىدېنت، پىرېزىدېنت ۋاقتىدا بېيجىڭ، شاڭخەي ئىككى شەھەرگە باردى، شىئەنگە بارمىدى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. 1998-يىلى پىرېزىدېنت كلىنتون جۇڭگونى زىيارەت قىلغاندا، گۇيلىن شەھىرىنى زىيارەت قىلغانتى. 2016-يىلى جېجياڭ ئۆلكىسى خاڭجۇ شەھىرىدە 20 دۆلەت گۇرۇھىنىڭ يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىنى ئۆتكۈزگەندە، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سابىق پىرېزىدېنتى ئوباما زىيارەت قىلىپ كەلگەن ئىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ 6-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكىنىڭ مەرىلەند شتاتى ئاندېرسېن بىرلەشمە ھەربىي بازىسىدا بىر پائالىيەتكە قاتناشقاندا مۇنداق دېدى: بىز يەنە كۆپ زىيارەتكە چىقىمىز. بىز تۈركىيەنى زىيارەت قىلىمىز. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ 19-كۈنى ئاندېرسېن ھەربىي بازىسىدا بىر پائالىيەتكە قاتناشقاندا مۇنداق دېدى: بىز يەنە كۆپ زىيارەتكە چىقىمىز. بىز تۈركىيەنى زىيارەت قىلىمىز. مۇشۇ يىلنىڭ مەلۇم كۈنىدە بىز جۇڭگونى يەنە بىر قېتىم زىيارەت قىلىشىمىز مۇمكىن. پىرېزىدېنت دونالد ترامپ يەنىمۇ ئىلگىرىلەپ مۇنداق كۆرسەتتى: شى جىنپىڭ 9-ئايدا ئامېرىكىنى زىيارەت قىلىدۇ. بىز يەنە بىر قېتىم جۇڭگونى زىيارەت قىلىمىز. جۇڭگودا ئۆتكۈزۈلىدىغان بىر چوڭ يىغىنغا قاتنىشىمىز. پىرېزىدېنت دونالد ترامپ بۇنىڭدىن بۇرۇن مۇنداق كۆرسەتكەن: 11-ئاينىڭ 18-كۈنىدىن 19-كۈنىگىچە شېنجېندا ئۆتكۈزۈلىدىغان ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىسادىي ھەمكارلىق يىغىنىغا قاتنىشىمىز، دېگەن. 11-ئاينىڭ 3-كۈنى ئامېرىكىدا ئوتتۇرا مەزگىللىك سايلام ئۆتكۈزۈلىدۇ. شۇنىڭدىن كېيىن پىرېزىدېنت دونالد ترامپ جۇڭگونىڭ گۇاڭدۇڭ ئۆلكىسىگە بېرىپ، ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىسادىي ھەمكارلىق يىغىنىغا قاتنىشىدۇ. مەن بۇنى باشتا سۆزلىمەي ئايرىم ئالدىم، ئەمدى ۋەتەنداش. ئىشلار شۇنداق بولىدىكەن، ئەمدى دىققەت قىلىڭ، مېنىڭ سۆزلەيدىغان ھېكايىلىرىمغا جۇمۇ. 4-ئاينىڭ 7-كۈنى گومىنداڭنىڭ رەئىسى جېڭ لىبىن بېيجىڭنى زىيارەت قىلدى. بۇ يەردە قانداقتۇ ئۇقۇشماسلىق ۋە بۇ يەردە قانداقتۇ دەللىك چۈشىنىش ۋە توغرىلىق دېگەن مۇشۇ سۈپەتلەرنى، مۇشۇ خاراكتېرلارنى قويۇپ تۇرۇپ، بىز بۇنداق ئىش، خەلقئارا ئىش، بۇنداق ئىش ناھايىتى نازۇك ئىش. بۇنىڭدا مەيلى جېڭ لىبىن، مەيلى شى جىنپىڭنىڭ ئىختىيارى بولىدۇ. ئىختىيارى بويىچە ئورۇنلاشتۇرىدۇ دېسە، مەن بۇنىڭغا ئىشەنمەيمەن، ۋەتەنداش. چۈنكى بۇ يەردە ھازىر تەيۋەن مەسىلىسى، جۇڭگو مەسىلىسى دېگەن مەسىلىلەر ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ سىياسىي دائىرىسىدىكى ئىش. شى جىنپىڭ بىلەن زىيارەتنى ئاخىرلاشتۇرۇپ، 7 كۈنلۈك زىيارەتنى ئاخىرلاشتۇرۇپ، 6-ئاينىڭ 1-كۈنى جۇڭگونىڭ رەئىسى، جۇڭگو گومىنداڭنىڭ رەئىسى جېڭ لىۋېن ئامېرىكىغا زىيارەتكە كەلدى. 3 كۈن زىيارەت ئېلىپ بېرىش جەريانى، ئەسلى 14، 16 كۈنلۈك زىيارەت، ھەممىنى تولۇق ئېلىپ باردى، 2 ھەپتىلىك زىيارەت. 3 كۈن ئۆتكەن ۋاقتىدا ئامېرىكا مەتبۇئاتلىرى بۇ ئايال بېيجىڭنىڭ گېپىنى قىلىدىكەن ياكى بۇنىڭ مەيدانى بېيجىڭدا كومپارتىيەسىنىڭ مەيدانى ئىكەن دېدى. شۇنىڭدىن كېيىنلا ئامېرىكىدا بۇنى قىزغىن كۈتۈۋېلىشنىڭ ئۆزى سۇسلىشىپ كەتتى. ئەسلى گومىنداڭنىڭ رەئىسى جېڭ لىۋېن تەيۋەندىن قوزغالغاندا، ئاقسارايدا پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن كۆرۈشۈش نىيىتى بار ئىدى، شۇنداق ئويلىغان ئايال ئىدى. ئاخىرى كەلدى. بۇ كىشى ئامېرىكىدا دېگۈدەك يېتەرلىك قارشى ئېلىنمىدى. ئەمدى قايتىپ كەتتى. ئەمدىلىكتە جۇڭگو گومىنداڭنىڭ ياكى ھاكىمىيەت بېشىدىكى پارتىيىنىڭ يەنە بىر ۋەكىلى، يەنى خەن گويۈ ھازىر 21-كۈنىدىن باشلاپ ئامېرىكىدا زىيارەتتە بولۇۋاتىدۇ، ۋەتەنداش. ئۇ قانۇن چىقىرىش پالاتاسىنىڭ باشلىقى. ھازىر ئۇنىڭ خىزمەتلىرىنىڭ نەتىجىسى قانداق بولىدۇ، ئۇنى كېيىن كۆرىمىز. ئايال كەتتى، جېڭ لىۋېن رەئىس كەتتى، خەن گويۈ كەلدى. ئەمەلىي ئىش ئۈستىدە خەن گويۈ كەلدى. ھازىر ئامېرىكىدا ئۇمۇ 7 كۈنلۈك، 10 كۈنلۈك زىيارىتىنى باشلىدى. نەتىجىسىنى كېيىن كۆرىمىز. بۇنى قويۇپ تۇرايلى. مېنىڭ سىلەرگە سۆزلەيدىغان ھېكايەمنىڭ ئۆزى ھەمدە مەركىزىي قىسمى قايسى دېسىڭىز، مۇشۇ يەردە مېنىڭ سىزگە دېمەكچى بولغىنىم، گومىنداڭنىڭ رەئىسى جېڭ لىۋېن بۇ شەكىلدە كۈتۈپ ئېلىندى. ئەمدى گومىنداڭنىڭ پالاتا باشلىقى، ھازىرقى نۆۋەتتىكى پالاتا باشلىقى خەن گويى بۇ شەكىلدە كۈتۈپ ئېلىندى. ئۇنىڭ ئۈستىگە خەن گويى ھازىر سۆزلىدۇق، تەيۋەنگە قايتىدىغان چاغدا ۋاشىنگتوندىن تەيبېيگە بىۋاسىتە قاتنايدىغان ئايروپىلان ھاۋا يولى ئارقىلىق تەيبېيگە قايتىدۇ دېگەننى مەن باي ئىككى جۈملىدە سىزگە تەھلىل قىلىپ بەردىم، ۋەتەنداش. ئەمدى ئۆزىمىزنىڭ گېپىگە كېلەيلى. 5-ئاينىڭ 13-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ بېيجىڭگە چۈشتى. ئاخىرى شۇ زىيارەت بىر كۈن، ئىككى كۈن ئىچىدە بىز سىلەرگە شۇ مۇناسىۋەت بىلەن، يەنى پىرېزىدېنت دونالد ترامپنىڭ بېيجىڭنى زىيارەت قىلىشى مۇناسىۋىتى بىلەن، پىرېزىدېنت ئۆزىگە كېرەك بولغان مۇلازىمەتلەرنى، مۇلازىم تاقا-تۇقىلارنىڭ ھەممىسىنى بېيجىڭغا ئېلىپ باردى. بۇنىڭ ئۈچۈن دەسلەپتە ئۈچ ئايروپىلان دېدى، C-17. كېيىن بۇ ئايروپىلاننىڭ سانى 17گە چىقتى، ۋەتەنداش. شۇ ھەقتە سىلەرگە شۇنداق خەۋەر قىلدىم. ئەمدى بۇ يەردە قىزىقى، ھېكايىنىڭ ئىچىدىكى چىقىدىغان ھېكايە. مىڭ بىر كېچىدەك بىر ھېكايە دەڭە. 5-ئاينىڭ 13-كۈنى تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ پىرېزىدېنتى رەجەپ تايىپ ئەردوغان تۇيۇقسىز قازاقىستان جۇمھۇرىيىتىنىڭ ئاستانا شەھىرىدە پەيدا بولدى. ئۇ يەردە ئىككى كۈنمۇ، ئۈچ كۈنمۇ؟ ۋاقىتنى بىلەلمىدىم، بىراق ئوتتۇرا ئاسىيا، يەنى تۈركىستان جۇمھۇرىيەتلىرىنىڭ باشلىقلىرىنىڭ ھەممىسى بىلەن كۆرۈشتى. ئازەربەيجاندىن تارتىپ قازاقىستانغىچە ھەممىسى بىلەن كۆرۈشتى. تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ پىرېزىدېنتى ئەردوغاننىڭ ئالمۇتادىكى پائالىيىتى يا دۆلەت ئىشلار پائالىيىتى ئەمەس، ياكى قازاقىستاننىڭ پىرېزىدېنتى قاسىم جومارت توقايېۋ تەكلىپ قىلدى دېگەن گەپمۇ ئەمەس. تۇيۇقسىزلا، مەن كۆرگەن خەۋەر شۇ جۇمۇ، باشقا ياق نېمە خەۋەر بار بىلمەيمەن. تۇيۇقسىزلا قازاقىستاندا پەيدا بولدى. ئۇنىڭدىن كېيىن يەنە سىز ھەيران قالىدىغان بىر نۇقتا بار، ۋەتەنداش، ئۇ نېمە دېسىڭىز، مەن ھەيران قالدىم. سىز قانداق قالىسىز، مۇنى سىزگە ۋەكىللىك قىلالمايمەن. مەن سىزگە ئېيتىۋاتىمەن باشتا. مەن دەسلەپتە كۆرگەن ۋاقتىمدا تور بەتتە، يۇتۇبتا پەيدا بولغان بىز ئۇيغۇرلار، بىز ئۇيغۇرلار ماۋزۇلۇق ۋىدېئو فىلىم. بۈگۈن يەنە كەلدى بىرسى، بىز ئۇيغۇرلار دېگەن ۋىدېئو فىلىمنىڭ بېشىغا قويۇلغان ماۋزۇ ئۇيغۇرىستان. چۈشەندىڭىزمۇ؟ ئۇيغۇرىستان، بۇنى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق تەشۋىقات بۆلۈمى ئىشلەپتۇ. شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق تەشۋىقات بۆلۈمى ئىشلەپتۇ، ساقلىۋالدىم، تېخى كۆرمىدىم. بېشىغا قويۇلغان ئىسىم ئۇيغۇرىستان. بىرىنچى ئېكراندا، بىرىنچى بەتتە كۆرۈنىدىغىنى ساپلا خىتاي تەتەي، تەتەيچاقنىڭ بالىلىرى. مۇشۇلار كۆرۈندى. بۇنىمۇ قويۇپ تۇرايلى. قويۇلغان ئىسىم ئۇيغۇرىستان. بۇ مۇشۇ يەردە تۇرۇپ تۇرسۇن. 13-كۈنى پىرېزىدېنت دونالد ترامپ بېيجىڭگە زىيارەتكە كەلدى. 13-كۈنى تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ پىرېزىدېنتى رەجەپ تايىپ ئەردوغان ئالمۇتا ئاستانىغا چۈشتى. مەن ھازىر بىز ئۇيغۇرلار دېگەن مۇشۇنداق ۋىدېئو فىلىم، ياكى ئوچۇقىنى ئېيتقاندا ئۇيغۇرلار ئۈچۈن جامائەت پىكىر تەييارلايدىغان ۋىدېئو فىلىم. مۇشۇنداق چۈشىنىڭ. ئۇيغۇرلار ئۈچۈن جامائەت پىكىر تەييارلايدىغان ۋىدېئو فىلىم. بۇ يىلنىڭ بىرىنچى ئايىمۇ، ئىككىنچى ئايىمۇ، ۋاقىت قاچان ئىكەنلىكىنى مەن ئېيتىپ بېرەلمەيمەن، جەزملەشتۈرۈپ پەيدا بولدى. ئەمدى پىرېزىدېنت، تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ پىرېزىدېنتى رەجەپ تايىپ ئەردوغان قازاقىستاننى زىيارەت قىلىپ قايتىپ كېتىپ، ۋەتەنداش، كەينىدىنلا تۇيۇقسىز. مەن يەنە شۇنداق كۆردۈم. بېشىنى بىلمەيمەن، ئاخىرىنى بىلمەيمەن. مەن شۇ يۇتۇبتا ئالدىمدىكى بەتكە كەلسە، مەن شۇنى كۆرەلەيمەن، ئاختۇرۇپ ئاچالمايمەن ئۇنى. ھازىر كوزۇم تىۋى دەيدىغان بىر تىۋى چىقتى. ئەمدى بۇ يەردە تۈركىستان جۇمھۇرىيەتلىرى ئالتە دۆلەت. ئەمدى بۇ يەردە تۈركىستان جۇمھۇرىيەتلىرى يەتتە دۆلەت، سەككىز مىللەت، توققۇز مىللەت. ھەممىسىنىڭ بايرىقى، ھەممىسىنىڭ دۆلەت نامى، ھەممىسىنىڭ ئىسمى، مىللەت ئىسمى. ھازىر ھەدەپ بۇنىڭدا ئىشلەۋاتقان سۆزلەر. مەسىلەن، تۈرك، مەسىلەن، تۇران دەيدىغان سۆزلەر. ھازىر ئەۋج ئېلىپ، يۇتۇبتا كوزۇم تىۋىنىڭ قويۇۋاتقان تەشۋىقات خاراكتېرلىك مۇشۇنداق ئەسەرلىرى ۋىدېئو فىلىم شەكلىدە ئاۋۇپ كەتتى، ۋەتەنداش. مېنىڭ بۇ يەردە دېمەكچى بولغىنىم، ھەر قانداق ئىزىم بىر تەرەپتە ئوتتۇرىغا چىققاندا، سىز ئۇ ئىزىمنىڭ ئالدى كەينىگە، ئۇنىڭ دۇنياغا ۋە باشقىغا ۋە قوشنىڭىزغا ۋە يەنە كىمگە قانداق تەسىر بېرىشىنى كۆزدە تۇتماي تۇرۇپ، بۇنداق تەۋەككەلچىلىكنى قىلالمايسىز. ئەگەر شۇنداق تەۋەككەلچىلىكنى قىلغان بولسىڭىز، بۇ ئوتتۇرا ئەسىرنىڭ ۋە ئۇنىڭدىن باشقا ئەسىرلەرنىڭ ئىشى. بۈگۈن 20-، 21-ئەسىردە بۇ تەۋەككەلچىلىكنى قىلالمايسىز. چۈنكى دۇنيا ئالىقاندەك دۇنياغا ئايلىنىپ قالدى. ھازىر پۈتۈن دۇنيا يەر شارى ماكان نۇقتىئىنەزىرىدىن ئېيتقاندا بىر كەنتكە ئايلىنىپ قالدى، ۋەتەن. دۇنيا بىر كەنتكە ئايلىنىپ قالدى. شۇڭا سىز بىر ئىزمنى، بىر مەسلەكنى كۆتۈرۈپ، غەيرىي ھالدا ئوتتۇرىغا چىققاندا ئەتراپىڭىزغا قارىماي، دىققەت قىلماي قىلالمايسىز. مېنىڭ دېمەكچى بولغىنىم، كوزۇم تىۋى ئىشلەۋاتقان تۇرانىزم ياكى تۈركىزم دېگەن ئىدىيەلەر مۇشۇنداق پەيتتە رۇخسەت قىلىندى، قويۇپ بېرىلدى. ئەتراپىغا قانداق تەسىر كۆرسىتىدۇ، كۆرسەتمىدى، ئۇ كۆزگە ئىلىنمىدى. بۇنىڭ ئۆزىنىڭ تۇيۇقسىز كوزۇم تىۋى بىلەن بۇنداق بىر مەسلەك، سىياسىي مەسلەكنىڭ، يەنى ئەينى چاغدا مۇستاپا كامال قارشى تۇرغان بىر سىياسىي مەسلەكنىڭ تۇيۇقسىز ئوتتۇرىغا چىقىشى بۇ نېمە؟ مەن سىزگە نېمە دەپ سوئال قويۇۋاتىمەن، ۋەتەن. سىزمۇ كۆرۈۋاتىسىز ئۇنى، ئەلۋەتتە كۆرىسىز، كۆرۈۋاتىسىز. ئەمدى كېلەيلى. پىرېزىدېنت دونالد ترامپ 19-كۈنى ترامپ ئۆزى ئېيتىپتۇ، مەن تۈركىيەنى زىيارەت قىلىمەن دەپتۇ، مەرىلەند شتاتى ئاندېرسون ھاۋا ئارمىيە بازىسىدا. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ تۈركىيە زىيارىتىنى ۋاقىت جەھەتتىن كۆزەتسىڭىزمۇ، يەنە قانداقتۇر باشقا تەرەپلەردىن كۆزەتسىڭىزمۇ، مەسىلەن، ھازىر ئوتتۇرا شەرق ئۇرۇشى ئاخىرلاشقان، تۈنۈگۈنلەتىن شۋېتسارىيەدە تۈزۈلگەن كېلىشىم بويىچە ئامېرىكا بىلەن ئىران بىرلىككە كېلىپ، ھازىر 60 كۈنلۈك مۆھلەت بىلەن ۋاقتىنچە بۇ كېلىشىمنى ئىمزالاپ، ئامېرىكىمۇ رازى بولدى، ھازىر ئىرانمۇ رازى بولدى، قول قويدى دەيلى. كېيىن يەنە قانداق چېچەك چىقمىسا، ھازىر پۈتتى دېگەن گەپ. ئوتتۇرا شەرقنىڭ ئىشى پۈتتى، كېلىشىم بولدى. 2 ئايدىن كېيىن تىنچلىق كېلىشىمى ئىمزالانسىلا، ئوتتۇرا شەرق تامام. تۈنۈگۈن بىز ئوتتۇرا شەرق توغرىسىدا قىسقىچە توختالدۇق. ئوتتۇرا شەرق مەسىلىسىدە تۈركىيەنىڭ مەيدانى سىزگە ئايان، بىزگە ئايان. تۈركىيە بۇ مەسىلىدە ئامېرىكا بىلەن بىر تەرەپتە تۇرمايدۇ، ۋەتەنداش. تۈركىيەنىڭ مەيدانى ئامېرىكىنىڭ مەيدانى ئەمەس. ئوتتۇرا شەرق مەسىلىسىدە. ئەمدى باردى كەلدىسى، ئۇنىسى بۇنىسى، كېيىنكىسى قانداق، ئۇنى مەن بىلمەيمەن. ھازىرقى ۋاقىتتا ئاشۇنداق. مەن شۇنداق كۆزىتىمەن، ۋەتەن. بۈگۈن پىرېزىدېنت دونالد ترامپ ئۇنداقتا تۈركىيەنى زىيارەت قىلىدۇ. دۆلەت ئىشلىرى. دۆلەت زىيارىتىمۇ، ۋە ياكى تەكلىپ بىلەن قىلغان زىيارەتمۇ، ۋە ياكى قانداق شەكىلدىكى زىيارەت، بۇنى بىلمەيمىز. لېكىن پىرېزىدېنت دونالد ترامپ تۈركىيەنى زىيارەت قىلدى. مېنىڭ دېمەكچى بولغىنىم، بۇ قېتىمقى پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئوتتۇرا شەرق سىياسىتى مەسىلىسى بويىچە تۈركىيەدە تىلغا ئېلىنىشى مۇمكىن ياكى ئېلىنماسلىقى مۇمكىن. چۈنكى ھازىرغىچە تۈركىيە ئوتتۇرا شەرق مەسىلىسى بويىچە ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىنىڭ ئاغزىغا چىقمىدى. ئاغزىغا ئېلىنمىدى. ئۇنداقتا بۇ سۆھبەت زادى نېمە سۆھبەت؟ پىرېزىدېنت دونالد ترامپ تۈركىيەدە زادى قانداق زىيارەتتە بولىدۇ؟ بۇنى ئويلىشىمىزغا، ئۇنى كۆزىتىشىمىزگە، دىققەت قىلىشىمىز، تەھلىل قىلىشىمىز توغرا كېلىدۇ. تۈركىيە زىيارىتى پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئۆز ئاغزى بىلەن ئېيتتى، قوللايمىز. تۈركىيەنى زىيارەت قىلىشىنى قوللايمىز. ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن تۈركىيە جۇمھۇرىيىتى مۇناسىۋىتىنى تېخىمۇ ياخشىلىشىنى قوللايمىز. ئاندىن خەلقئارا ئىشلاردا پىرېزىدېنت دونالد ترامپنىڭ تۈركىيە بۇ جۇمھۇرىيەت بىلەن بىرلىكتە ھەمكارلىشىپ ئىشلىشىنى ھەم قوللايمىز. بۇ قېتىمقى پىرېزىدېنت دونالد ترامپنىڭ تۈركىيە زىيارىتىنىڭ مۇۋەپپەقىيەت قازىنىشىنى ئۈمىد قىلىمىز. بىز ئۇيغۇرلار خوش بولىمىز. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ بۇ زىيارىتىدىن بىز خوش بولىمىز. ۋەتەنداشلار، چۈشەندىڭلارمۇ؟ ھازىر مەن چۈشەندۈرەلىدىم. ئىشقىلىپ، چۈشەنگۈدەك سۆزلىدىم بۇنى، ۋەتەندىشىم. چۈشەنگۈدەك سۆزلىدىم. مېنىڭ دېگىنىم، پىرېزىدېنت دونالد ترامپنىڭ نۆۋەتتە تۈركىيەنى زىيارەت قىلىشى. مەسىلەن، ئوتتۇرا شەرقتە تىنچلىق كومىتېتى قۇرۇلدى. بۇنىڭ تۈركىيە كىردىمۇ، كىرمىدىمۇ بىلەلمىدىم، ۋەتەندىشىم. ئەمدى مۇشۇ ئىشلار دېگەندەك، مۇشۇنداق پەيتتە پىرېزىدېنت دونالد ترامپنىڭ تۈركىيەنى زىيارەت قىلىشى، ئانىڭدىن كېيىن بۇ قېتىم يەنە كېلىدىغان جۇڭگو زىيارىتى قارىغاندا، ئۇنىڭدىن ئاۋۋال تۈركىيەنى زىيارەت قىلىپ، ئاندىن جۇڭگو زىيارىتى. چۈنكى جۇڭگودا ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىسادىي ھەمكارلىق يىغىنى 11-ئايدا ئېچىلىدىكەن. لېكىن مۇشۇ ئارىلىقتا پىرېزىدېنت دونالد ترامپ تۈركىيەنى زىيارەت قىلدى. قوللايمىز. تاشقى سىياسىتىڭىزنى قوللايمىز، پىرېزىدېنت دونالد ترامپ. سىزگە ئاللا يار بولسۇن، ھەر قانداق خىزمىتىڭىز، ھەر قانداق ئىشىڭىزدا ئاللا سىزگە يار بولسۇن، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ. مۇشۇنى سۆزلىگۈچى سەل دۇدۇقلاپ قالدىم. شۇنداق، ئادەم دۇدۇقلاپ قالىدىغان ئىش بولدى. سەت كۈلۈپ كەتتىم، مۇشۇ ئېغىزىم ئېچىلىپ كەتتى. كەچۈرۈڭلار مېنى.